سلام كما يتمسي كبرى سمعتنا زعبيت زيناتات هاقرات نردي كمونا قدستي هاقرا فتسامتات النقرب اللو هارميني ميديايو كموترو نلم ربع عسرا مسكرم زدالنا يوم حاد سرث وانا وزيناتات اسعبنا خنقرب لكمينا نمكتالكم من عدبنا كاندنا تفتاتهم كنقد مس من كل قال وشتا في الرياض شودن ناب كبير كتبا وخناتات تاتو ملاوا زغبا بخان انو حزب الله جيزي كتصنح كم زخل مينيستر فاينانس يلسابيت سفانسن مقلاتا بايتو هنغاري دحرنا حاجة عرفتي زمتصو من داق ما يبز خفة اللوان نحطو أبالنا تشودر نابنيتو أب أجندو كم زي قمتو حدش زتحات درف دوموز نايتوم كاب حبرة أوروبا وتعز متصو سرحتنياتات من نوحو كمون بريزيدنت يوكرين فولوديمير زيلنسكي أب حفشة وقباء ودو حبرات أقرات أبزهاب مدرة روسيا بلعلها قروت فصمة زلورار نمكتا عالم بحادث كقوم من لباون كالوتن زيناتات حزنا لكم قريبنا لنا نمكتالكم داقمنا نعدمنا حجي بغتتا ناب زرزراتو مس من كل قالو شتا في الرياض شودن ناب كبيت كتبا وخناتات تاتو مهلا زغبا بخان نو حزب الله جيزي خصنح كم زخل مينيستر فاينانس يلسابيت سفانسن اما مباجت اب زقربت الاوانا ملكيتا شودن حجون اب تصقامي تصتا وخناتات يزلا منغستي واغاتات نبرت مقلالن سدرابيتات مدغافن قدامنت كبي خطبل سفانسن اب زابتو غازيطاو مغلص حبيرا نت منغست زغبرو زلو صغناتات باجت ناب 39 بليون كرونا مالت استات 3.5 بليون دولار اوريداتولا كتابا من كل قال شودن امولو 2024 كقصل تفيت كم زلوا زغلص سفانسن بمسرت معقن واغاتات هالختي زغبابه ابز عمت كاب 600 تاويت ابز مص عمت ب 2.7 تاويت كورد مخانو زدما نتي ناي 200 تاويت شتو اب 2025 قوقعت تثبيت كم زغبر ملكيتا اتي سفيح متن زغبا واغاتات سي بي اي ابز عمت كاب 8.7 ميتاويت ابز مص عمت ناب 4 ميتاويت اب 2025 دما ناب 1.7 ميتاويت كورد تثبيت يقبر بمسرت قمتات منغستي تقلالا منغستاو فاينانس شودن دما نزقصلو 3 عامات حصرات كريو اب عامت 2023 حفشا هاغراو فريات شودن ناب الوتا باودن 8 ميتاويت كغدل اب 2024 ግን ናብ 1 ሚታዊት ኣብ 2025 ድማ ናብ 2.9 ሚታዊት ክዲብ ትጽቢት ተገይሩሎ ብዘይካዚ መንግስቲ ሽቕለት ኣልቦነት ኣብ ዓመት ካብ 7.6 ሚታዊት ናብ ዝመጽእ ዓመት ናብ 8.2 ሚታዊት ከዓቢ ምዃኑ እኳ እንተገለጸ ብምኽንያት ምድኻም ባጤራ ኮሮና ኣብ ዓመት ብማእከላይ ገምጋም 1 ዩሮ 11.50 ኮሮና ኣብ ዝመጽእ ዓመት 11.4 ኮሮና ድሕሪኡ ድማ ناب 11.10 كورونا كملس مخانو يقمت سفانسن اتناي باجت امامه واغاتات نبرت نمنكاي كونيلكا كغتا كمت تغبره اتحساسي بالا نساتي 39 بليون كورونا زغمت صغناتات كابت درون صغناتات زتمدبه ገንዘብ كوسد مخانون قطاو وسخ غبري كخفل كم زيبلون غليصالا تباجت ابز مص عامت 16 بليون نحفشاو دحنت مداب زقرب امامه زتقالل كوينو بصلال تكال شودن كبابياون زباون سبمزي SKR تقبالነት رقيبلو نمبر SKR از متن ገንዘብ እኹል ከም ዘይኮነ ቅሬቱ ገሊጽሎ ባይቶ ሃንጋሪ ዝመጽ ሰሞን ድሕሪ ናይ ሓጋይ ዕረፍቲ ዳግማ ያብዝ ከበለዋን ብዛዕባ ሕቶ ኣባልነት ሽወደን ናብ ኔቶ ከም ዘይካታዕ ተፈሊጡ እዚ ድሕሪ ዕረፍቲ ዝመለስ ዘሎ ባይቶ ኣብ ኣጀንዱ ብዛዕባ ሕቶ ኣባልነት ናብ ኔቶ ክዝት ብዛዕባ ምዃኑ ዝተቐሶ ነገር የለን ቀዳማይ ሚኒስተር ሽወደን ኦልፍ ክሪስተርሰን እዚ ዓቢ ዛዕባ ኣብ ዝባይቶ ሃንጋሪ ዘይለዓል ምዃኑ ከም ዘየጨንቆ ተዛሪቡ ንሱ እዚ ኩነታት ሽወደን ናብ ኔቶ ካብ ምጽምባር ኣይከደናጉያን ክብል ኣብ ኒውዮርክ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ ሓቢሩሎ መንግስቲ ነቲ ኣብ ትሕቲ ዓንኬል ኣርክቲክ ኣብ ስትሮማን ዝርከብ ክቡር ማዕድን ፍሎራይድ ከይወጽእ ብበዓል መዝዕደና ተነብረ እገዳ ሰሪዙ تبعال مزين وصانو داغماي بممرمار هاغراو ربح بروجكت عدنا بقل خفالة خباب بحفشا نعك اب مقاس عغازينا بقمت بمتا وصانا كيب تنقير ولا احنا تزم الزارب خوينو زولو بوتا بقمت كاتو قد النتي خطبل منيستر ساعات نقدن اندسترن ايبابوش قلت الله حدش زي تحت در الدموز نايتوم كاب حبرة اوروبا وصازو خونو فقاد سرع زملكتو زيغاتات كم تاقدي مستقلصه اب كندي كاب بحث تقمتي كاب بحث حدار جميرو اب قبر خوعل مخانو تحبيرو كابت جيت حزوم وزوم كاب هاجرات أوروبا حبرت وتساعد متو سبا زتو فقاد سرح بقع كينون خركب بوحدو 8 ميتاويت نايتي اب شودن زلو ماكلايدو مسكروخ بمخانم كرغاغصو خدلين زمالت قدم قبر بوحدو ورحاوي 27360 كرونا رموز كرخبو كدليمي زهاز كابت حجي زدلل على عصف مخانيم دروب ناي سرح فقط اب شودن زلو سبات زي حدش درت اب قبر زوعل ناي سرح غزيوم كنا وحوت انتلوم ترايو بمسرت صبصاب ريدي شودن
ስርዓተ ቅድመ ትምህርቲ ሽወደን ህፃናት ብዛዕባ ስርዓተ ፆታ ትምህርቲ ሂብ ዝብል ናይ ሓሶት ሓበሬታ ብኢንተርኔት ብሰፊሑ ተዘርጊሑ ምህላው ተገሊጹ። መምሕዳረት ከተማ ስቶክሆልም ዮቶበሪን ማልምን እዚ ሓበሬታ ዘጨነቖም ወለዲ ፃውዒት ከም ዘገበሩሎም ገሊፆም ኣለዉ። እንተኾነ ግና ዘይከምቲ ወረ ፆታዊ ርክብ ፍታውን ዝምድናን ዝብል ዓይነት ትምህርቲ ፆታ ኣብ ቤት ትምህርቲ ሽወደን ህፃናት ዕድሚኦም 10 ምስ በፅሑ ከም ዝጅምር ተገሊጹ ኣሎ። ካብ ቀላያት ውሽጢ ሃገር ሽወደን እናተጀለበ ኣብ ዕዳጋ ንህዝቢ ዝቐርብ ዓሳ ጋምቤሮ ልዑል መጠን ኬሚካላት PFAS ከም ተረኽቦ ተገሊጹ። ማሕበር ዕቃበ ተፈጥሮ ሽወደን ነዚ ዝገለጸ ኣብ ድኳናት ዝሽየጥ ዓሳ ጋምቤሮ ብሃብሪ ድሕሪ ምምርማር እዩ። ኣብ ሱፐርማርኬታት እናተሸጡ ብሃብሪ ሳምፕል ካብ ዝተመርመሩ 7 ዕሹጋት ዓሳ ጋምቤሪ እቶም 4 ካብቲ ብሕጊ ሕብረት ኤውሮጳ ዝተቐመጠ ገደብ ድሕነት ዝወፁን ንጥዕና ሓደገኛታት ምዃኖም እቲ ማሕበር ኣጣሊሉ ኣሎ። ምስ ሃርሚኒ ሚድያ ከም ዘለኹም ክቡራት ሰማዕትና ኣብ መወዳእታ ፕረዚደንት ዩክሬን ቮሎዲሚር ዘለንስኪ ሩስያ ኣብ ልዕሊ ሃገሩ ትፍጽሞ ዘላ ወራር ንምግታዕ ዓለም ብሓደ ክትቀውም ኣብ ሓፈሻዊ ጉባኤ ሕቡራት ሃገራት ኣብ ዝሃቦ መደረ ተላቢ ንሱ ሩስያ ክትእመን ኣይትኽእልን እያ ክብል ገሊጹ ኣሎ። ዘለንስኪ ኣብ ኒውዮርክ ኣብ ዝሃቦ ውዕውዕ መደረ ወናኒት ኒክሌራዊ ኣጽዋር ዝኾነት ሩስያ ናይ ዓለም ናብ ኣህላቂ ኩናት ካብ ምድፋእ ክትዕገት ኣለዋ ክብል ኣተሓሳሲቡ ሩስያ ካብ መግቢ ክሳብ ሰዓት ንኹሉ ባእታታት መሳርሒ ኩናት ትገብር ኣላ ክብል እውን ከሲሱ ኣሎ። ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን ዝፈጸመቶ ወራር ሰፊሕ ኣህጉራዊ ግዘት ኣስዒቡ ኣሎ። እዚ ሩስያ ንዓለም እተስዕቦ ፀጥታዊ ስጋት ፍሉይ ኣተኩሮ ሂቡ ዝተገብረ መደረ ዘለንስኪ ካልኦት ከም ለውጢ ክሊማ ዝኣመሰሉ ሓባራዊ ዓለማዊ ብድሆታት ዝእለዩ ሞስኮ ካብዚ ተግባራ ምስ ተደፍአት ጥራዩ ክብል ተማጒቱ ኣሎ። ብተወሳኺ ሩስያ ኒክሌራዊ ኣጽዋር ክትውንን መሰል የብላ እንድሕር ምባል ፈጸምቲ ገበናት ኩናት ክቕፅዑ ካብ መረበቶም ተፈናቐሉ ክምለሱ ዝተጎብጠ መሬት ከዓ ናብ ዋኑ ክምለስ ኣለዎ ክብል ኣተሓሳሲቡ ኣሎ። ንተግባረ ብሓደ ክንሰምር ኢና ክንዕወት ድማ ኢና ዝበለ ዘለንስኪ ሞስኮ ህፃናት ዩክሬን ብምጭዋይ ምጽናት ዓሌት ዩክሬናውያን ከም ዘካየደት እውን ከሲሱ ኣሎ። ኣብ ወርሒ መጋቢት ኣህጉራዊ ቤት ፍርዲ ገበን ICC ንፕረዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ብዘይሕጋዊ መንገዲ ህፃናት ዩክሬን ናብ ሩስያ ብምጭዋይ ብዝብል ክሲ ናይ ማእሰርቲ ትእዛዝ ምውፁ ዝዝከር እዩ። ሞስኮ ነዚ ክሲ ዩክሬን ትነጽቆ እኳ እንተኾነት ብርክት ዝበሉ ኣህጉራውያን ክኢላታትን ትካላትን ሩስያ ኣብ ዩክሬን ገበናት ኩናት ከም ዝፈጸመት ዝሕብር መርትዖታት እናዓበየ ይመጽእ ከም ዘሎ እዮም ዝሕብሩ። እምበር ክቡራት ሰማዕትና ንሎሚ ረቡዕ 20 መስከረም ብሃርሜኒ ሚድያ ዝተዳለወ ሓጸርቲ ዜናታት ሃገራት ኖርዲክ ከምኡውን ኣገደስቲ ኣህጉራዊ ፍጻመታት እዞም ክሳብ ሕጂ ክትከታተልዎም ጸናሕኩም እዮም። ምሳና ብምጽናሕኩም ኣዚና እናመስገና በዚ ንሰናበተኩም ሰላም።